أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. Kim shu Qul huvallohu ahad, ya'ni Ixlos surasini 3 marta o'qisa, ulamolarimiz aytadi, Qur'onni yarmini xatm qilgan bilan barobar savobini oladi deydi. Siz ham o'qing, savob oling. Hammaga rahmat.